هلا حنشوف ريمارك اللي هي الفرق بين الابليسيون والايفابوراسيون. اوكي، وفي عنا هون يعني تابلو بفرجينا الفرق. اوكي، هلا l'ébullition والévaporation représentent le passage de la matière de l'état liquide à l'état gazeux. اثنيناتهم عندهم ذات النتيجة انه تتحول الماتير من الإتا ليكيد للإتا غازو. اوكي، هلا هذا التابلو حيفرجينا شو الفرق تقريبا، اهم الفروقات يعني بين الإيفولوشن والإيفابوراسيون للماتير. اوكي، هلا الإيفولوشن c'est le passage de la matière de l'état liquide à l'état gazeux en présence des bulles. اوكي، لكن بالإيفولوشن بقدر شوف دي بول عم تتكون لما تكون الماتير à l'état liquide. بينما بالإيفابوراسيون c'est le passage de la matière de l'état liquide à l'état gazeux sans présence des bulles. بصير هذا الشي بلا ما يتكونوا des bulles. اوكي، لكن قلنا هن البول هن des bulles gazeuses. اوكي، لكن بالإيفولوشن بيصير ببين عندي دي بول، مثل لما تغلي الركوة على النار بنشوف دي بول على الوجه وعم بتحرك المي كلها. بينما بالإيفابوراسيون ما بنشوف دي بول. Alors l'ébullition se fait au sein du liquide tandis que l'évaporation se fait à la surface du liquide exposé à l'air ambiant. اوكي، لكن الابوليسيون مثل ما شفنا قبل بتصير au sein du liquide، ببلشوا les bulles se forment d'abord au sein du liquide et remontent à la surface de l'eau. بينما باl'évaporation بتصير بس à la surface de l'eau. اوكي، يعني الابوليسيون لما بده يصير في هذا الشيء مثلا بده يصير في هذا الباساج دو ليتا ليكيد على ليتا غازو، بنشوف الماء عم تغلي وبتبلش au sein du liquide. بينما بالايفابوراسيون ما بنشوف الماء عم تغلي وبتبلش على وجه الماء مش بقلب الماء. اوكي، يعني شي مرة كنتوا ماشيين على الطريق في بركة ماء شفتوها عم تغلي؟ لا، بالايفابوراسيون شو بيصير؟ وجه الماء بما انه عنده كونتاكت مع الهواء بيتبخر. اوكي، يعني هيك بتصير كأنه حاطين شقعة وراق كتير كبيرة فوق بعض وكل شوي بنسحب ورقة تا يخلصوا. ذات الشي الايفابوراسيون بيكون في عندي كمية مي، كل مرة الوجه تبع المي بيتبخر لحاله. اوكي، بدا يتبخر وجه المي، ما هو اذا تبخر اول وجه بصير عنا وجه تاني. اوكي، يرجع بتبخر تاني وجه بصير عنا وجه تاني لا يخلص المي على الاخر. اوكي، هلا l'évolution est rapide tandis que l'évaporation est lente. Ok. Alors l'ébullition elle se produit à une température spécifique appelée point d'ébullition. شو هو le point d'ébullition؟ هو la température qui est égale à 100 degrés Celsius. بينما l'évaporation se produit à n'importe quelle température. فيها تكون à 25 degrés à 30 degrés à 19 degrés Celsius حسب قد ايه حرارة الطقس. لما نقول température ambiante يعني température تبع طقس تنقول. يعني إذا الحرارة اليوم 30 التمبراتور أمبيانت بتكون 30. الحرارة اليوم 50 بتكون تمبراتور أمبيانت 50. الحرارة 3 بتكون تمبراتور أمبيانت 3. أوكي، هلا بالبارتي 3.2 حنشوف الكوندنساسيون. الكوندنساسيون est le passage de la matière de l'état gazeux à l'état liquide. لاحظنا الكوندنساسيون هو بتكون الماتير gazeux بتصير liquide. Ok, dans le document 6, on observe la présence de gouttelettes d'eau sur les parois extérieures de la bouteille remplie du liquide froid. Ok, هون بكل بساطة عم نحكي عن الاكزامبل لما نشيل قدمية مي مسقعة بالصيفية ونحطها مثلا على الطاولة، بنلاحظ انه هاي القدمينة شو بتعمل؟ بتعرق. بنقول انه اف عرقت قدمية المي. اوكي، هذا المي اللي qui se forme à l'extérieur sur les parois extérieures de la bouteille d'où provient. هذا من وين بيجي هذا المي؟ نحن حكينا انه l'air qui nous entoure qui forme
الاتموسفير تبعنا، وقلنا نحن عطول انه حوالينا عطول فيه هوا. هذا الهوا قلنا انه هو مؤلف d'un mélange de gaz، فيه اكسجين، فيه ديوكسيد دو كربون، فيه كذا نوع غاز. بيناتهم هول الغاز في شي اسمه الفابور دو لو. اوكي، فيهم فابور دو. هلا هول الفابور دو هن نوع من الغاز اللي بيألف الهواء اللي بنتنفسه. يعني l'air est formé مثلا de plusieurs gaz، بيناتهم في شي اسمه الفابور دو. الفابور دو c'est de l'eau à l'état gazeux. اوكي، هلا نحن لما نحط هالقنينة على الطاولة حيصير في ان كونتاكت ديريكت بين الباروا اكستيريور تبع البوتاي اللي فيها ان ليكيد فروا ولار كي انطور سيت بوتاي. اوكي، وهذا l'air qui entoure cette bouteille contient de la vapeur d'eau. اوكي، شو حيصير لما هذا الهواء يدقر بالقنينة من برا؟ حيسقي عليه بطبيعة الحال لأنه قنينة الماي مسقعة. فالفابور دو اللي بقلب الهواء حتتحول من الإتا غازو لتصير على الإتا ليكيد. اوكي، بكل بساطة يعني الهواء في بقلبه فابور دو، لما يدقروا بالقنينة المسقعة حيسقع هذا الهواء والفابور دو حترجع تصير ليكيد. اوكي، بكل بساطة. أول سؤال، d'où provient ces gouttelettes d'eau؟ Ces gouttelettes d'eau proviennent de l'air. Ces gouttelettes d'eau proviennent de l'air. Ces gouttelettes d'eau proviennent de l'air. Alors, تاني سؤال. Ce document met en évidence le passage de la matière d'un état à un autre. Précisez ces deux états. بقى نقول شو هن الإتا اللي تحولت منه الماتير. اوكي، لكن ces deux états là, ce document met en évidence le passage de l'état gazeux à l'état liquide. Ce document met en évidence le passage de l'état gazeux à l'état liquide. Ce document met en évidence le passage de l'état gazeux à l'état liquide. Quel est le nom du changement d'état qui a eu lieu? قلنا هون إنه الكوندنسation est le passage de la matière de l'état gazeux à l'état liquide. وهون صار ذات الشي. يعني le nom du changement d'état qui a eu lieu est la condensation. Le nom du changement d'état qui a eu lieu est la condensation. Ok? Le nom du changement d'état qui a eu lieu est la condensation. هلا هون عم بيعطونا فكرة عن l'humidité. قالوا لنا هون généralement l'humidité correspond à la quantité de vapeur d'eau contenue dans l'air. عم بيقول لنا انه الرطوبة هي نسبة الفابور دو لو اللي موجودة بالهواء. اوكي، كل ما كانت نسبة الفابور دو الموجودة بالهواء عالية كل ما كانت الرطوبة اعلى. اوكي، هلا هون حنشوف expérience تانية عن الكوندنسation بالdocument 7. Le document 7 représente une autre activité qui met en évidence le passage de l'état gazeux à l'état liquide. اوكي، هلا هون شو حنعمل؟ On chauffe une théière contenant de l'eau à haute température afin que l'eau présente dans la théière s'évapore. اوكي، في عنا هذا بريق الشاي حطينا بقلبه de l'eau pure وعم نسخنهم. نحن بنعرف انه بيعمل اللي عنده منه هذا اذا كانوا عم يغلوا في مي بيطلع بخار بطريقة قوية وبيعمل مثل هيك صوت صفيرة. اوكي، وهون مثل ما عم نشوف في عنا بريق الشاي هو مولعين تحت النار وفي بقلبه مي وعم بيطلع هون بخار المي. حاطين هون لاقط بايده هون شي مثل صينية وحط عليها تلج كرمال تصير مساعة وحاط هون بشر.
Qu'appelle-t-on le phénomène de changement de l'eau en vapeur d'eau؟ شو اسمه الفينومين لما تتحول المي من الإطار ليكيد للإطار غازو؟ اسمه ébullition. Ok? Le phénomène de ce changement s'appelle ébullition. Le, le, change, le phénomène de ce changement s'appelle l'ébullition. اللي شفناه بالactivité 3 partie 3. Ok, هلا هون on met une assiette surmontée par des glaçons au-dessus de la vapeur dégagée par la théière. Ok, مثل ما عم نشوف هون لقطوا une assiette وحطوا عليها des glaçons محل ما عم بيطلع البخار تبع المي. Ok, pour que l'eau se condense et on incline la surface de l'assiette d'une façon que l'eau condensée tombe dans le bécher placé en dessus. ولوقوا هيدي الأسياد بطريقة إنه المي qui est condensé qui se condense توقع بقلب هيدا البشر. Qu'appelle-t-on le phénomène de changement de la vapeur d'eau en eau؟ شو اسمه هيدا الفينومين لما تتحول المي الفابور d'eau يعني المي على l'état gazeux لتصير eau à l'état liquide اسمه condensation. Ok? Le phénomène de ce changement s'appelle condensation. Le phénomène de ce changement s'appelle condensation.